Zilqûça cimê me haliyen gundê min Diholaya. Em mintiqa ma ziraî Teqrîben zê bêjim heta heta bi 60 bîrtiwazî 65 bîrtiwazî li vir de heye. Pitata hene, şitwî pîvaz hene, be'canê sor seyfî hene, dexlê diçînên. Bes şixula ma a hera a weke gotî a muhimtirê şar'a me têkele têkele xerab bûye. Berada tên cinûb meselen xelkê Bexdayê tê vê dirê çîqî rê me nedixweşin têkele ya. Lan ji ber barê wanî giran e. Û ya di jî ez ê bêjim heta xedematê me nînin em li ber rojê disekinên ez ê bêjim weke avanî bînayiyên me nînin. Xelkek li ber sîhikê rûnihê li ber siya tirmêla rûnihê ez ê bêjim heta ne şîştin heye ewel şîş sayîqa re met'eme nîne û ya resmî ji hikûmeta merkezî jî me divê tiştekî resmî bidê me weke gotî xizmeta minteqê bike û tanîşî ez ê bêjim heta kiriyê sayîqa û felaha û weraza dibine tineka ji vê dirê bibine rebîa guhbel ez ê bêjim heta niha elweke li guhbel heye bes ez ê bêjim heta kêrtê 15 kîlometre 20 kîlometre ji me dûr e. Heta çê û bê ez ê bêjim kirê dikelifê nêzîka 50,000 dînarî ji felah re. Li vê dirê bê li minteqê de bê ke weke elwa ji terîqa merkezî û ji terîqa meselen kî menatiqê hizbî bê dema vê minteqê kirin mala wî ava. Ez ê bêjim heta li bîdaya mewsim li meha hevda heta bi 200 tenî jî kêrtê rabê be'can xêr pitata û xêr pîvaza. Yani ew jî weke gotî tehmîla wan tirembêla pitate jî yeka pîvaz jî bê her ew tirembêlê ê wan ji bedêla be'cana her pîvaza jî radike û her li vê rê redî. Be'can ewel minteqe ez ê bêjim heta nehya Sinûnê de qûça cimê ser ziraet û tanî guhbele û li pê re ez ê bêjim bîradem û genê ne her çar menatiqê ziraî ne. Yani yomanî yani rojanî ez ê bêjim heta heta 200 ten be'can 250 ten be'can ê sor غير بطاطا وبيفاز. أنا من محافظة نينوى أشتري طماطم من هاي المناطق يعني وكتجارتها وزراعتها زراعة كبيرة أرض يعني فرد مرة كبيرة ومحتاجين بهاي المناطق علوة بيها خدمات كثيرة يعني واحنا ننقل من من هاي المناطق للجنوب كبصرة، نجف، عمارة، كوت، بغداد. انا انقل بيها بس شنو معاناتهم؟ معاناتهم يريدون علوة على مود الارض اللي بيها كبيرة، بيها طماطة، انواع الزراعة بيها، محتاجين علوة خدمات كاملة وكأمان كأمان موجود. يعني أنا أصل بالساعة 1 2 بالليل انباد معاملتهم ويا الناس زينة يعني ما شاء الله ما بيهم قصرة، بس أشنو محتاجينهم علوة على مود الأرض كبيرة يعني بيها يا ما شاء الله زراعة من أنواع الخيار كطماطة يعني وأول علوة الرجل اسمه ناظم يعني محتاج علوة من حكومة محلية أو حكومة إقليم أو حكومة المركزية يعني محتاجين علوة يعني الأهم العلوة ضرورية يعني ولا يا ما شاء الله ماكو شيء وسحب بيها يعني احنا نحمل يومية يمكن 40 30 سيارة سكس سحال يعني تريلا أو على كنتر صغير يعني الحمد لله زينة، بس اشنو يعني نكررها العلوة العلوة العنوة كعلوة محتاجينها خدماتها عبن الأرض اللي بيها كبيرة ومنطقة زينة ومنطقة السنجار يعني هي هو هاي الأرض تابعة على سنون، سنون هي المحتاجة هاي الشغلات يعني احنا يعني هاي معاش هاي قدامكم الطماطة ولا الخيار ولا اي شيء بالزراعه يعني هي ارض يا ما شاء الله يعني مفتوحه وزراعتها كثيره بشكل ولا امان يعني الامان حجي الامان احنا نصل احنا من الجنوب نجي او من الموصل يعني انا اصل بالثنتين بالليل اصل بالوحده بالليل يعني مترهي يعني ابات افتح جامات سيارتي وابات وهم الناس معاملتهم زينه يعني يجون لي يمنا يعني معاملتهم مش تحتاجون يعني ناس الكريف غير والله زين ويعني انا ارجو من الناس يعني خاف يقولون سنجار ما زين، لا والله سنجار امان وسنجار زين ويريدون اي واحد يجي يومهم بس نريد علوه. المنطقه زراعتها كبيره محتاجين بها علوه خدماتها. شغلاته يعني كسائق يجي هو امان، بس سائق يجي يحتاج كخدمات واستراحه، كسوق بيها دكان شغلات. عبن هي الشول مالها زراعتها كبيره بس الخدمات مالها قليله. لا يا ما شاء الله هي خيارها طماطه، يعني انواع الخضراوات فيها بهالمنطقه. طماطه نودي على بغداد، على الكوت، على النجف، على كربلاء، سماوه، ناصريه، يعني احنا نفتر يعني المحافظات كلها، وكل المحافظات تسحب من هاي المناطق من سنجار. وزراعه مال الزراعه مالهم طماطه درجه اولى، هي يعني الطماطه موجوده، طماطه يا ما شاء الله حمراء، ويعني هي راس سوق، يعني غادي مناطقنا من نوديها على بغداد هي راس سوق يا ما شاء الله. يعني الخدمات مالها الطماطه ولا خيار ولا انواع الخضراوات من هاي المناطق، بس اشنو هي تحتاج علوه، يعني محتاجه العلوه. الطماطه مال هنا هاي المناطق هاي حلوه، المي مالها مي حلو. ما الطماطه العراقيه هي معروفه زينه، يعني هي ما على مود هذه هي الطماطه العراقيه زينه بكلها. هاي مناطق القاع ماله حر، يعني ينتج يعني انواع الخضراوات الزينه، من طماطه من خيار من قاعه حره زينه. بس شنو هي خدمات؟ الخدمات قلت لك يعني سياراتنا تجي تقف بتشول، بس ايش تحتاج خدمات كعلوه على مود اشنو السيارات تجي طوب، السائق يجي ياخذ استراحته كامله ونظام حلو يصير بيها. هي احنا محتاجين بس هذه. والله السحب سيارات كثيره، يعني احنا نسحب احنا يعني يوميا 15 20 سياره، يوصل اكثر بعد. اي يوصل، يعني هو احنا كيومي نسحب يعني سيارات كثيره. هي الارض كبيره ومحتاجه يعني اي شيء، اي واحد من المحافظات الجنوبيه والشماليه يعني يتجه على سنجار، على يعني سنجار منطقه امان وزراعتها ناس زينه واهلها ناس زينين، يعني وياه يجي يهلون بيه، ويعني ناس مسالمين، وبس محتاجين ك هي الخدمات مال علوة وشغلات من الحكومه، يعني دعم حكومي ولا دعم محافظه ولا قضاء ولا منظمه ولا يعني عاصمه.